روزنے سرچمک دیوانی شربدار و مردارین سرکماش کماش و باسکا من شمی کستر زاهد رئیسی شما را سلام و درود و درحبات باشم. امیدند درست و شد راهت. دیوان سرکماش واجه برکت برجانا سرحال دیما یارتگد که دیوان سرجمی باسک سید عربی رسم الخط یا اسکرپٹ یا سیاهگی راه بندی سرا هم پت بوگه جارا بپرینند دا دراهی راج شیر اندگیریه بکنند. دلا مایارت که من تشکین گبگو مننا کا دیو کی مردمانی پلا مرزی کنو کانی ردا ہوارا بلے زور زبردستی کہ من نہ کچھ تھلار نہیں تے رندگیریہ ہجبر نہ کنا یک نو دربری جہتا من ہی منائی حق منی زبان جند دنت کہ منی دیوانائی جستا اللہ میر بکنا کہ سید سیاہگی راہ بندے کتابی دروشما آہگا پیش اورند ہمین چو دیوان کانفرنسز و سیمینارز دروشما ایرکنگ بیتگند آہانی تہا علامہ باہر زوروکا وتی حیال و لے کہانی یکنا یک مننا کی و علامہ دیما ایرکو تگ ہا درست کو جا ایدے دراہیں باسکا ونتگند چارے تگند سائنسی رہبند ردا تپاسے تگند آہانی پولکاری رند آہانی جندے حیال و لیکا باروا چی ہوتا باید و عشت کے چشیں جار پرینگا پیش دراہیں کار دیما یارگ بکتے ہمیں رنگا بازے نتکارو کواساں سید سیاہگی رہبند تہا کمی گیشی کنگے لہتے مننا کو تی نبشتاں کو کتابانی تا ہم داتگند باید آہانی کار ہم دیما یارگو تپاسک بے بند پرچہ کی بتکند کہ ہمیں دیوان تہا خواریں لاتے باسک آہانی حیال و لے کہانی منوگر بے بند یہ روزنے سرچمک دیوانے تہا بلکہ 12 15 20 25 باسک شمیں گپاں بھی زورند و بلکہ دا 20 وطا چا تکراری باوستان دیر دارگا ہاو بکنند بلے پا دل رازی ہوں بند نوے 40-50 باسکانی منگ نامہ شمیں حیالا 6-8 ملیون بلوچ منند پا آہاں کجام دابے آسراتی شمیں نگاہا ایر کو تک کیا ایشانی رندگیری اگو بے اڑو جنجالیا بکنند منی شربداریں واجہاں اے وڑا زوراکیں سرکار و سیاسی سروک کنند کہ منا ہرچے دوست بیتیں درست ہمائی رندگیریہ بکنند بلے اکیڈمک رہبان دجبر چوشن بیتیں کہ پا زور لاہتے مردمہ بگوش کے منگے جارا بجنت دا راج اشی رندگیریہ بکنند اے و بانک کارینہ جہانی کار بود کہ 2014 میں دراہیں گپانی پتر پیچا گو واجہ صدیق آزاد سیاہگ میں سر ہموشک بود بلے رندگیری کنوک ابید چا آہانی نزدیکی مردمانی دیگا کس نبود لاہتے روچ پیسر منا یک قواسی نام یک قواسی نام گو سید رسم الخطہ نوشتہ کو تگت منا وشک بیت کہ سید کتابانی سرا نظام شاہ ظہور شاہ گو عربی آبا نوشتہ کو تک ما شما کائیں کے مٹی بکنی ایک گپ جنوک ہم نامدارے زاندکارے یا تو آئیے گورا ہم وطی گپے مننا کے ہستت ہمیں رنگا سید ریفرنس کتاب جائیں کہ اودا ہم سید سیاہک زورگ و تگ بلے گو سید دور داتگین 12 آبا پدائشانی ہوار کنگے منناک ہم دیما یارگ تگ ہمیں رنگا بلوچی اکیڈمیا ہم سید سیاہگی رہبند زورتگ بلے پا دری گالو دری ناما و دور داتگی آپ دوبر زورتگند پدا بانو کارینہ جہانیہ ہمیں زوتا کی ہوتی کتابیں آرتگ آئیے تہا ہم آئیے ہمیں گپ جت کی آئیے ہم سید سیاہگ زورتگ اور لاتے کمی گیشی کو تگ اور بن رہبند ٹائم تک چا ایشا عبید انوگے وحدے ورنا ہم سید و سبائے کارانی ہواریں اور میانے راہ گشین تک او یک سیاہگی رہبند دیما یار تک او وانی نگاہاں گپ پیشیں کہ سیاہگی رہبند تہا گہتری واد و زمان حسابہ وطکایان بیتیں پمشکا اشیا جیڑا زانگ او مدام ہمشی منگ نامانی سرے دارگ و گلبوگا گہترین کہ ہما کاراں دستا مان بدیں کہ گیشتے دلگوش دیکھ کرزند چوشکے برزا یک واجہ یک گوشت کے وانک جہاں بلوچی وانی نگ بی اس سیاہگ سرا کتاب نوشتہ کنک بی دا 20-25 سالہ رند ہمشانی بنیادہ مننا کی زبان دیما یارگ بی
منا واجہ گوشک لوٹاں کے بلوچی تہا انچو ہفتہ سالہ تو کا نوشتہ کنگ نبوتا انچو کے سال 2000 رند نوشتہ بوا گائیں تو کار بوا گائیں پمشکا نو و چارگ ای لوٹیت کہ میں دستا چھ بتکن چپیم بتکن تو تاکد مارا ایک کار سرجم کنگ لوٹیت پرچہ کہ منا کے زبان فیصلہ یک روچی یا یک دیوانی تہا ہما وعدہ بتکند کے سرکار تئیگی تئی بردستہ انچو ہاٹی مان کے تو ازراں کے زورا دراہیں گالواراں گار بکنے و یک کے سرا تپاک بکنے اگا نا اینگلو سیکسن رنگی دیر گندے سدو سما ایرکنوکانی پیما بکنی کہ آہاں 7 سال پیش وحدو زمان لوٹ ہم دیما ایرکو تگ دراہیں گالوارانی لوٹو گزر ہم دیما ایرکو تگ اور یک گچین گالواری تہا ای دراہیں چیزانی گنجائش ہم ایرکو تگ اور نو زبانی جہتا وطا جہانے تو کا منارین تگ امید انت منی اتچکین گپاں دلا نیارت من شمی کسترا اور مدام شمی نیکی سر و سوج اور نیکی دعایانی و حقدارا وجنام باتت